در پوهنتون کاردان کنفرانس بین المللی تحقیقات کاربردی کثیر رشتوی برگزار شد. در این سمینار علمی و پژوهشی از سوی کادرهای علمی و استادان پوهنتون دیدگاه‌ها و سخنرانی‌های علمی و بحث‌های پیرامون توسعه پایدار و خودکفایی افغانستان شریک ساخته شد. همچنان 40 مقاله علمی ارائه گردید تا جوانان در نهادهای تحصیلی بتوانند آموزش‌های لازم را فرا گیرند و برای پیشرفت کشور مفید واقع شوند. کنفرانسی که شما در اشتراک دارین خیلی با ارزش است از دو جهت. از یک جهت ای که این کنفرانس در واقع متد تحقیقی را تقویت میکنه و همچنین در میان پژوهشگران و تحقیقان محققین داخلی در داخل افغانستان و همچنان محققین خارجی از خارج افغانستان و موضوعات حاد و بروز اینا تحقیق کردن و یافته‌هایشان و معلوماتی که از خلال این تحقیقات به دست میاد ما میتونیم که در عرصه پالیسی و در عرصه ارتقای ظرفیت معاصران خود استفاده کنیم. پوهنتون کاردان به عنوان اولین پوهنتون خصوصی در افغانستان افتخار دارد که کنفرانس‌های علمی را همه ساله برگزار کند و امروز ما شاهد برگزاری کنفرانس های کمر یا تحقیقات کاربردی کسری رشتوی هستیم که در این کنفرانس بیش از 40 مقاله در بخش‌های مختلف همچنان در بخش علوم اجتماعی، کامپیوتر ساینس، اقتصاد برگزار شده است و محققان گرامی در این کنفرانس از سطوح ملی و بین‌المللی تحقیقاتشان ارائه می‌کنند و این تحقیقات علاوه بر اینکه در این کنفرانس ارائه میشه، پوهنتون کاردان همچنان این تحقیقات را با وزارتخانه‌ها و نهادهای مربوط امارت اسلامی هم شریک می‌کند تا موضوعات مهم و کلیدی که در جامعه است به او یک راه حل خوب پیدا شود و پوهنتون کاردان افتخار دارد که همه ساله چنین کنفرانس‌های علمی را برگزار می‌کند. مسئولان پوهنتون کاردان گفتند که نتایج این کنفرانس و مقالات علمی آن با نهادهای مختلف نیز شریک خواهد شد تا از آن برای پیشرفت جامعه استفاده صورت گیرد. هدف اساسی از تدویر کنفرانس بین‌المللی تحقیقات کاربردی کسیر رشتوی که امروز شاهد برگزاری این کنفرانس هستیم است تا زمینه بحث و گفتمان پیرامون موضوعات کاربردی مساعد گردد، رابطه و همکاری میان سکتور تحصیلات عالی و سایر سکتورهای مربوط، سکتورهای موجود مساعد شود تا اینکه از تحقیقات علمی کاربردی در پالیسی سازی استفاده صورت گیرد. هغه مقالې چې وروسته لوستل کیږي د هغې او د دې کنفرانس په پای کې چې تاسو خپلو دفترونو خپلو کارونو ته ځئ په دې ځینو موضوعاتو باندې تاسو فکر وکړئ. کاردان پوهنتون د افغانستان یو لوی پوهنتونونه څخه دی چې د افغانستان په سطح حساب کېږي. همیشه د ځوان نسل په سالم روزنه او په نړیواله برخه کې په نړیوالو کنفرانسونو کې همیشه خپل ځان ثابت کړی دی. زه د کومې منندوی یم. شنان تاسو ته بهتره معلومه ده چې افغانستان د څېړنو او تحقیق په برخه کې په لومړي اوایلو کې په تېرو 3 یا 4 کلونو کې دا برخه په خصوصي سکتور او په اماراتي سکتور کې تر بل هر وخت ګړندۍ شوې. قابل یادآوری است که پوهنتون کاردان هر ساله چنین کنفرانس‌های علمی را برگزار می‌کند که از یک سو تأثیر مثبت بر ارتقای کیفیت بخش‌های تدریسی این پوهنتون دارد و از سوی دیگر برای پیشرفت و تقویت جامعه نیز سودمند می‌باشد.